تپوسو کئی نام می ورطا یاد دا کندا دنیا دا نفرتنو یباد دا کن نحمده ونصلي ونسلم على رسوله الكريم مشكات شريف کی حدیث تے عن أبي أيوب الأنصاري رضي الله عنه قال جاء رجل إلى النبي صلى الله عليه وآله وسلم ابو ایوب انصاری رضی اللہ عنہ فرمائی چھے پیغمبر صلی اللہ علیہ وسلم تا یو کس راغے اغوات دا عرضو کو پیغمبر علیہ السلام تا چھے عظنی و اوجز چھے پیغمبر صلی اللہ علیہ وسلم ما تا نصیحت اکا او نصیحت امرا تداسی اکا چھے لگ مختصر بھی یعنی مطلب دا چھے یادم کم پو امشن پی یعنی چھے لگ غنت نصیحت چھے دیر زیاد نہیں پیغمبر علیہ السلام تو فرمائل چھے اذا قمت فی صلاتك فصل صلاة مودع وچی کل منس تودرے گے ویدا سی منس کوا تدا سوچو کا چی دا زما خیری منس دے دا تصور او سوچو کا چی دا زما اخیری منس دے دا بول منس پتا نلگی چی بول منس تا بزر سم او کنبا رسم یو معنی دادا دوی مطلب دارا چی کل منس تودرے گی دا دنیا ہر قسم سوچ او فکر او غم شاعتا کا واللہ پاک تودرے گا دے سوچ سرا منس کوا او دوی میں وطداو فرمائل چی ولا تكلم بكلام تعذر منه غدا دا علی رضی اللہ عنہ خبر وی خبر اول اطل نبیا کوا دے سر ملاوی گی پیغمبر علیہ السلام دے صحابی تو فرمائل چھے کلم خبر کینو دا سی خبر کوا چھے سبا پی بیاخ پیمانا نہیں نو دوین دو مطلب روزی یو مطلب دارے چی مجلس کی چرتناستی نو جب دا سے استعمالوا چی بیا پا غخپل جب ویلو بانی استومانے او بیا معذرت کے او مافیانی غواری او پریشانی در تجوڑا وی چردامی ولی دا سی ویلی چی ولی میں دا سی الفاظ ویلی دی لکہ پرونی او ملگر رالو ما تیویل چرا یو کس خجتا طلاق ورکڑے دے او اس پیمانے دے او پریشان دے نو لہذا پیغمبر علیہ السلام فرمائے چی کل چرتم سے خبر ہے نو ول پہ سوچ کوا بیا پہ رستو سوے بیا پریشان ہے یو مطلب ادارے تو مطلب ادارے چی دنیا کے تکم قسم خبر کے نو دے با قیامت کی حساب کتاب ورکے جب چی تسنگ استعمالے او سم پہ وے نو دے خوب حساب کتاب ورکے دا سکن لیکن اللہ پا کوئی چی لا یسألو عما یفعل وهم یسألون مانا سوک تپوس نشکول اللہ چی سنگا نظام چلے خسو خبر چانا تپوس کو اللہ با تپوس کے دہاری خبری دہاری لمحے تو لہذا وہی چی کلم خبر کے سوچ سمجھ سرکوا سنہ چی بیا پی سبا پریشان ہے او دریم نمبر فرمائے چی وجمع الایاس مما فی اید الناس او کما قال النبی صلی اللہ علیہ وسلم خلق سر چی سم دیو چاہتا چی اللہ سم ورکڑی دی دی امیدون ختم کا زکا کتڑیرم امیدونا کہ چی دام دی ما سر بیو دام دی ما سر بیو چی اللہ ستا قسمت کی نیری کلے اللہ پاک ستا نصیب کی نیری کلے اللہ سر استار دی نکل نشتا او تا ٹول ٹیم پدے زایا کو تو لہذا دا تا سر چی صدی پدے شکر و باسا او کستا قسمت کی طالب اللہ بغیر دا امیدونو ندر کئی کتب پیدان تا وقت زایا کیوں کلے دا کہ طالب اللہ در کئی تو لہذا دادری نصیحتنا پیغمبر صلی اللہ علیہ وسلم تخک صحابی توکلو اللہ دی زمین استاسو پا حال باندے رحمو کی اور اللہ دی پیغمبر صلی اللہ علیہ وسلم پا ہر خبر باندے اللہ پاک نے تعمل کو توفیق نصیب. دوستو اگر آپ کو ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل ضرور سبسکرائب کیجئے، ویڈیو لائک کیجئے اور اپنے دوستوں سے شیئر کیجئے. بہت بہت شکریہ.